مچاوانه از مامۆستا سومەیە بوارەمە مامۆستیا زانستی جوواکی ڕەفا شەشەمین ئەم ئیرۆ بەشی خوا سسیان مێرداوی بکن وانە خوا داویە بە سەرگۆتاران ئیسلامیەت و کورد لەڤەر مەبەحسا کوردان کرد ناوی کوردا دەستپێکا کوردا بە چ ناوە وچاوە هەر جارێ دەهاتن شکەلاندن شێوایی رادبوون ئەم ئیرۆ ئەمی بەحسا ئۆلا ئیسلامیەتی و کوردان ئەمی بکن دەبرد ئەمی دەستپێکێ ئەمی بەحسا دەرکەتن و پێشکەتنە ئیسلامیەتێ بکن دەبرد ئۆلا ئیسلامی یانجی ئیسلامیەت دەماک و دەردەکەوە باندۆرێک پڕ مەزن لەسەر چاندا و شارستانیە ڕۆژهێلاتە ناوین دکە ئۆلا ئیسلامیەتێ هەم بەرخۆدانێ و هەم جی دەسەڵاتداریێ پێش دەخە هەمان دەمێدە هەم دموکراسیەتێ و هەم دەسەڵاتداریێژی پێش دەخە دەڤرد باندۆرە ئۆلا ئیسلامیەت لەسەر چاند و شارستانیە ڕۆژهێلاتە ناوین بە دوو ئاوایان یاژی دوو ئالیان باندۆر دکە دەماک و ئیسلامیەت دەردەکەوە بەلاو دەبە وێ دەمێدە ڕۆژهێلاتە ناوین دوو هێزên ê sereke ku rojhilata navîn serwerkir bûn tê de hebûn û şerrê desthilatdarî û berjewendiyê pêkdanîn divir de di rojhilata navîn de şer û pevçûn hebûn gelê rojhilatê çawa bûn zilm dîtin zor dîtin ketibûn astekê ku gelekî bêzar bûbûn û li rojava شخوا چابو روما ل روجاوا روما چکربو اولا خريستياني كربو بكار دانيش بوكو برجوانتي خوا بمشينا امورن علي عربستان شخوا نيفغراف عربستان ايلن عربي يكيتنا براواتنا بون هفغرتنا براواتنا بوش برفي يكيجي حرتم ناشر و پفچونه دبو امی ورن پشتی زاینه دیروکا پینسد و هفته و یکیده بری زاینه پشتی زاینه دیروکا پینسد و هفته و یکیده دیورده حضرت محمد جه دایک دبه پینسد و هفته و یکیده حضرت محمد جه دایک دبه ایلا گوته جیان دکر دستهلاتداری پرتید هبو لیمالباتاوی فقیر بون و هجار بون بچوکانی آوی ده دایک و باوی وی کوچاوای داوی دبا و لگل آپی وی ابو طالب خوی دبا و شوا او پینا وی خوی دکه مزن دکه و تفلي كاري بازرگاني دكه وجانان بكروان بقافلة تجاري دچا سوريا وبدگره لفر ام بحثا كسايتا حضرتي محمد بكن كسايتا وي كسك بير وربو جهه باوريه بو د 85 سالي ده بخوديا كروانان را خديجه را تزوجها اف زواجاوي هشبو تفلي كاري بازرگاني ببه چونو هاتنه پر لکوچه بون لسوریه و للبنانه و لحبشستانه جی پر دبون ده انجام اوه چونو هاتنه و حضرت محمد لفر فکر و فلسفه وان درانجی چاوا بو فکر و فلسفه واناجی باندور دبه و دستینه شخوا فێری فەلسەفەیە وان دەوڵەتان بهتر دەبێت ئەموارن دێ دیرۆکە 600 دەهاندا ئەم vەگەرن 600 پشی زاینێ شخوا دیرۆکە 600 دەهاندا دڤردە تەمەنی حەزرەتێ محەممەد 40 ساڵیدە دڤردە دبە پێخەمبەر ده 40 سالیه خدا دبا پیغمبر لفر هشمندیه دستهلاتداری ناپژینه دیجی و هشمندیه دردکه او دخوازه
شر و پفچونه گفت وی هرمیده چه بونه چواب که داوی لی ورینه دورد ناوی هزری خواه کر بناوی سلام یا جی بناوی آشتی دسپیکا خود هزری خواه برنگه کی و شارتی بلاو دکر لی پشتی کو سروک ایل مکایه بهیستن دورد دسالا 620 ده چوا دکه دچه مدینه ده 620 ده دچه مدینه دوی دیرو که ده ناو مکایه و مدینه ده شر هیا تکوشین هیا جبو برجواندی خواب کار بینن دورد مدینه خودی لحضرت محمد در دکوه و ری حضرت محمد را دبه کو فکر خواه رامان خواه بلاو بکن و کسی کو باوریا خو پیتانی هن به هن پر دبو امورن دیروکا 622 یانده دوی دیروکه دی 622 یانده شبات همو ام بحثا پشتی زاینی ام دکر دوی دیروکه ده یکمین جار هزا مسلمانان ایریشی مکای دکن جبو لسر بیرن بدری لور هزا مکا بندکوه و مال و ملکن وان هزا اسلامی مال و ملکن وان دکن غنیمت و طالان دکن خواهد بویریه ده غنیمه و طالان کرن دکاوه ناوا حزر اسلامی ده لی هزی مکایه نسکنین هاول دان کو طولا خواه بسینن لدیروکا 624 ده 624 ده ارتشا که آوادکن به پیشنگیا ابو سفیان و فرمانداری و خالد بن ولید بو لدردورا چیای احدی لدردورا چیای احدی هزا خواه آماده دکه و ایریشی مسلمانان دکن دبیجن لگوری گوتناد به حضرت محمد دی دبریندار دبه و حمزه جی دی کشتن شخوا دبیجن دی شریده مسلمان دربیه که پر مازن دخون اموارن دیروکا 627 ده 627 ده دیساجی دبیجه شرک به ناو خندق دردکوه لور مسلمان بده میره چاوادم دیچه مسلمان خورده بین هیزا مسلمان خورده بی و هیزا مکای هیدی لاواز بی لور داویا وی شریده جی هیزا یعنی جی خلکن مکیه آتشا مکیه همه خواه رادستی مسلمانان دکن و عربستان و ساد گشتی دبن مسلمان دبیجن دولمندی مکایه و بپرانی آخوا بگرانی آخوا بازرگان بون جبوگوک برجواندی خواب کار بینن دبن مسلمان ده دیروکا 632 ده حضرت محمد دمره کوچا داوی دکه 632 ده کوچا حضرت محمد داویه اموارن ده سر دورکتنا اسلامی جدادی دورکتنا اسلامی جدادی حضرت محمد دما خوده هاو ددا کو دسلاداری جناب جواکی راجی شمندیا جواکی دسلاداری راجی و آشتی کار بینه و کشتن و شر و پفچونه دناف اعلان ده راکه لی بمرنا حضرت محمد را هین دبیجن هین جنازه وی لعرده بو دفرد الشر و تبلهفون تبلهفيد ناف مسلمان عنده تشيدبه
لذر دسپیکا شر دسلاداری دردکوه دبیجش بو چه اشر چه دبیج بو کی ببه خلیفه پشتی حضرت پیغمبر و ورنا کوکی دردکوه جورد ام بیجن بنگاه شر دسلاداری دردکوه ما قلت كسن إيكوش بو برجواندية خوا تفلي مسلمانة بو وبقرانية خوا ببرانية خوا بازرگان بون لدردورا أبو بكر وعمر ده خبري خستن كرن و چاوا كرن خبري خستن كرن وشاري ده سلادارية مشاندن دي بيجي چينا آناوين خل دورا علي بري خستن كرن و فقير وهجار إيجوش دسبيكا خوا بون مسلمان وجبو مسلمانتيه وجبو في فكري تفلي في أوليبون دبيتشي خدوري شر دسلادارية دكن ودبن خوارج شخوا دبيجا دمكيله عاشجي تفلي شر دسلادارية دبي ولا دورا خوا كومكي بريخستن دكا شوا دبیجه داویه ده چه دبی کسی ای بازرگان کسی ای گوشبو برجواندی خوال در دورا ابو بکر و عمر کوم دبن الفر او بسردکوین و شر دسلارداریه دمشینن دبی عایشه جی بشتی کو أبو بكر وعمر هيزا وأخور دبه ده الشري سلاتاري برده وتفلي وان دبه لي خوارج شخوا تفلي الشري ده سلاتاري النابل خوا دور دكن ولدربة دمينن جبولو نابي وابون خارج لي تشينا آنافين آغو خلدر دورا علي بلي خستن كرنن شري ده سلاتاري دمشينن وداويا داويده بازرگان چی دکن بسر دکوین و ری نادن چینین دن به وی شرح ایده سلاداریه اسلامیت دوری راستیا خوکت و او سلامه او آشتیاگو پی رادبوجی وندا دبه و چی دست پیده که شری نفخویی دست پیده که و کی بی شری کورتر دکه كوري أبو سفيان معاوية بشاري إنا خوي كورتر دكا و دهيلا دسلاداريا مكاي جدستي عشيرين قريشيان دردخا ورادستي أمويان دكي أو باري خوا دا سوريا وشاميش اور دكا بيتخت شوا دفردا إسلام دبا دبش دبن سني ودبن علوي شوا حر يك جناب وادجي جناب خودي بدهان ريباز ورولان چه دكا أنا أمي ورن سر داگر كريا بناوي إسلامي داگر كريا بناوي إسلامي ليفر ما قلت دما حضرت محمد ده شبو ما قلت أرنجاريا عربستاني إيلين عربستاني 20 عربستاني بتواهي بوبون مسلمان ليه تداقر كري للسر قلل دين شينبو داقر كري آسر قلان كين كدرت كذا دماغو خليفات شيء دبن بشتي حضرت محمد خليفات درت كافل دور دجي دس بداقر كريه دكر دبيجن أم بحث أبو بكر أبو بكر دو صالة تاني مايا خليفات جبولو طبعا دورا ويزي دتنبو لأنورن بحثا دما عمر دما عمر ده شخوار دما خليفة عمر ده بيت داقر كري بير بيج دي كذا بفرماندار سعد بن وقاص ارتشك مزن ارتشك خو مزن افادك وبفرماندارية سعد بن وقاص صالة 630 حثان ده
سالا 637 ده ام بیجن د شر قادی شه ده جی ناور ساسانی مسلمان ده شر چه ده به وی شری دشخوا مسلمان بسر دکوین و ده سلاداری ساسانی جی داوی لیته ارتش دن یا مسلمانا ليرمكي أما بحثا يرمك بكن ارتشك دن ليرمكي لسر بيزنساجي شر بيجن داگر كريه كي دكن يعني شر بوار دكن ود انجامي ده بيزنسا دخينن وولاتي وانجي طالان دكن بشيوي بري خوا بشيوي سركفتني بري خوا سوريا يجي همان دميدا سوريا يجي داگر دكا وزاغوني داگر كريه وطالان يجي لفرجي دمشينن ارتشك سيمين آماده دکه و بن فرمانداریا الیات بن غانم الیات ام بیجن فرماندار الیات بن غانم لفر في ارتشو بري في هزي ددا كردستاني ووردا قردكه ام الجوري نخشيا خويا بنا ايرو ام بيجن نصيبيني جزيره حسكه رها فارقين بدليس خلات وهن باجارين ايدن شاوات كدا قردكه امورن قال خالد بن وليد جي چه دکه باجار آمده داگر دکه و پشتره جی ایریشین خواه داوی لسال 653 ده مالتی جی دخن بین دسته خواه ده 653 ده جی و 53 ام بیجن داگر کریا مالتی جی دکن دبیجه ارتش اموی جی چه دکه باکوره افریقیایی داگر دکه و دمکه ده پر کرده و سر اسپانیا در باسی پارزمین اوروپایی جی دبه و لاسپانیا بنافه اندلسي هريمكي آفادكه و همه دسكفتين وانجي طالان دكن دبيجن يمن و حبشستان جي تي داگر كرن و دمكي كندا امبراطورية كمزن جبو امويان تي آفا كرن وسا خواندكاري ما ام دبيجن داويا وانا ياخوا نها امي برسي خوين خاني چاره سر بكن برسا ما يكمين دبي چما اسلامي بدو آليان باندور كريه ما گوش بركو اسلاميات هم برخوداني و هم جي دسلادار پیش دسلاداری پیش خستیه و همان دمیده هم دموکراسی و هم جی دسلاداری به پیش خستیه برسای دویمین بیچی دی بریا در کتنا اسلامی روشانی بگراوا عربستانی چوابو دی نفگراوا عربستانی دا ایرین عربان بلاغ بون و یکیتی و هفگرتنا وان ایران تنبوش بروی دنا وان ایران دا پفچون خلاص ندبون برساس یمین دی بیجه چوا تيجها طالاني دكذا ناف هزري إسلامي أن ذكرن أن بيجن د صالة شصد وبيسود دويان ده لسر بيرين بدري جارة يكم بمكيان را شردكة دفي شريدة مكيان بن دخا وملكين وان دخا غنيمات وطالان دكا بفيري غنيمات وطالان دكذا ناف هزري الإسلامي ام بوارن برسا خويا چارمين دي برنا حضرت محمد را دناف مسلمان ده چه در دكذا هولي بمرنا حضرت محمد را تفلهوي چه دبا وشاري دسهلاداري در دكذا پیش كردستان ده ما كيجان خليفه ده داگر کرنه برسا پنجمینه دبيجا كردستان دما خليفة عمر بفرمانداريا إليان بن غانم وسا خواندكاري ما ام دهيجن داويا وانا ياخواز خيريمة وبالشيواية كي باش وانا قرتبه حتى وانا يكدن هم بمين خير وخشيدة